يار چانهه پيئڻ تي دل ٿي ٿئي يار. من ئي ڳالهه ڇني ورتي هاڻي هاڻي چپاٽ هڻي زور سان. هلو پوء يار هلو چانهه ٿا پيئون هلو. ها يار هونئن مٿي ۾ سور ٿو پئي هڪ ڪم ٿا ڪيون وڏي هوٽل ۾ ٿا هلون يار چانهه پيئڻ ڇاهي مائينڊ فريش ٿي ويندو فل. پئسا ڪير ڪڍندو پئسا ڪانه اٿو مون وٽ وڏي هوٽل ۾ هلڻ لاء. يار هن غريب کي ڇو کنيو اٿو يار گروپ ۾ چانهه جا پئسا نه هوندا اٿس هن وٽ. توهان کي پئسا ڪڍڻ جي ضرورت ناهي هونئن منهنجي برٿ ڊي پارٽي رهيل آ هلو وٺي ٿو هلانو. هل هل غريب برٿ ڊي جي پارٽي سستي ۾ نپٽائيندي آ. ها چانهه وانهه تي خوش نه ڪر چريو سمجهيو ٿي اسان کي 400 روپيه جو ڪيڪ ڪٽايو آهي هن جو برٿ ڊي ڏينهن. 400 روپيه جو ڪيڪ ڪٽايو اٿو هڪ پيس کائڻ نه مليو آ سڄو ڪيڪ ته منهن تي لڳايو. ها پوء مون وارو کايان نه ڪري. شرم ڪر ڀيڻا شرم ڪر دوست جي برٿ ڊي ڪيڪ لاء ايڏو روئين ٿو. تون ڪهڙا پئسا ڪڍيا ڏين ٿو ڏين ٿو ڪري چئين ڏنئين ته هونئن ئي نه ڪڍيا ته اسان ئي. اري هلو يار چانهه پئسا مان ٿو ڪڍان ۽ برٿ ڊي الڳ پارٽي ڏيندومانو. اري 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 وڏي هوٽل ۾ هلنداسين اسان وڏي. ٻڌ نه هاڻي وڏي هوٽل ۾ آيا آهيون ته تون هڪ مسالا پاپڙ ۽ چيز ٽڪڙي به گهرائي نه يار مزو ايندو. يار ناشتا واشتا نه چئو مونکي چانهه پيئڻ آيس چانهه پي هلنداس چپ چاپ. ويٽر چار چانهه ڏيو. اهڙو پاڳل آن اهڙو چڙيو آن وڏي هوٽل وڏي هوٽل اهي چانهه آ. يار صفا ٽيسٽ ڪونهي چانهه ۾ کنڊ جي بدلي لوڻ وجهي آيو آهيان. اڙي چانهه پتي جي بدلي مٽي وڌي تين برساتي مٽي خوشبو نٿي اچي توکي بيوقوف. هلو يار ڪنهن ميڊيم هوٽل ۾ ٿا هلون گهٽ ۾ گهٽ چانهه ته سٺي ملندي. هيء ملي آ نه جڳهه هاڻي چانهه پيئڻ ۾ اهو مزو ايندو نه هاڻي اسان کي. ٻه منٽ بيهه هاڻي پهريان اسنيپ ڪڍنداس اسنيپ ڪڍنداس اسنيپ ڪڍنداس. مون کي ته هتان جي چانهه به جام وڻي پئي. توکي ته فريء ۾ ملي ٿي نه چانهه، توکي ڇو نه وڻندي؟ فريء ۾ ته توکي ڪريلا به مٺا لڳندي، سملا مرچ به مٺا ئي لڳندي نه. ميڊيم هوٽل ۾ هلو، ڪنهن چيو هتي سامهون ٿا اچو. مان ميڊيم سٺي هوٽل هلڻ لاء چيو. سمجهي. يار هنن کي چانهه ٺاهڻ نٿي اچي. ان کان ته منهنجي گهر جي چانهه سٺي آ. هل نه پوء تنهنجي گهر هلي ٿا پيئون نه. توهان بيوقوفن کي ڪير وٺي هلندو. هلو يار گهر هلو هاڻي سڄي موڊ خراب ڪئي اٿو هلو. هڪ جڳهه آهي جتان جي چانهه اسان کي وڻندي ئي وڻندي. ڪتن کي گيهه ۽ اسان جهڙن کي اميرن جي ٽي ڪڏهن سمجهه ۾ نه ايندي.